ሰላም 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 ተከታተልቲ መደብ ነሽነሽ ቲቪ ከመይ ትኾኑ መዓልቲ ፍቁራት ብምዃኑ መቸም ብዙሕ ቀይሕ መይሒና ንርኢ ዘለና ገለገለ ሲንግላት ከዓ ኣነ በዓል ዝግሄር እምበር ቫለንታይን ኣይምልከተንን እዩ እንዳበሉ ኤዮም ፖስት ዝብሉ ዘለዉ ብጣዕሚ ፅቡቕ በዓል ዝግሄር ምኽባር በዓል ዝግሄር ምኽባር እውን ሰና እዩ ፅቡቕ እዩ ለባም ሰበይቲ ከዓ ካብ ኣምላኽ እያ ትርከብ ኣምላኽ እዩ ለባም ንዓኻ ትኸውን ዝበካ ቆልመፅመፅ ናይ ዝበልካ ኣይኮነን ስኢልካ ዝመዓልቲ ፍቑራት እዩ ቫለንታይን ኢልካ ቆልመፅመፅመፅ ናይ ዝበልካ ኣይኮነን መጀመርታ ዝግኣብሄር ትኽብር ኣለካ ኣምላክካ ናትካ ዝበላ ክበካ እዩ እዚ ዝዛረቡ ዘለኹ ከዓ ነቶም ሲንግላት ንምፅንናዕ እዩ ንሲንግል ንምፅንናዕ ከዓ ብጣዕሚ ብዙሕ ቪድዮ እዩ ዝርጋሕ ዘሎ ገለ ካብኡ ኣቅሪበልኩም ኣለኹ ሰናይ ምክትታል ድሓወይ ሃፒ ቫለንታይን ስ እንቋዓብቃዓካ ሳብ ድሓወይ ልዕሊኻ ንዓኻ ደፍቁሮ የለን እንቋዓብቃዓካ ብላ ስተ ሃፒ ቫለንታይን ብልብ የደፍቅረካ ችርስ ንስኻ እንቋዕናት ይኮን ከዓ ንካ እንቋዕናት ክኾንኩ ፀላኢና ይሻመቐቕ ሕጉስ ኣለኻ ሕጉስ ኣለኻ ሳብዳሕ ወይ ከምዛ ዘለኻ ያ ቐፅል ቀፅል ኣነኻ መመሊስ ይደፍከረካ ዓለም ንዓኻ ትኹን ሳብዳሕ ወይ ኣንታ ብሩኽ ዘርኢ ሲንግል ምዃንካ ስለምንታይ ተማርር ፍቑራት ዝረኽብዎ ዘለዉ ሽግርስ ትፈልጥ ዶ ንኣብነት በሪሂ ወድያ ሓድጉ ንኣሕዋቱ ናይ ሓድሽ ዓመት ቅያር ኮንጎ ጫማ ክዕድጉ ገንዘበ ይሰደዘሎም ነስቃሪቱ ግን ናይ ክዛ ዓይነቱ ኩብር ጫማ ገዚእላ እምሃ ወዲ ከኣሎ ሓዊ ኣብ መዓስከር ቴክኖ ናይ ነዳቆ ሞባይል ሒዙ ከሎ ነስቃሪቱ ግን ኣይፎን ጊፍቲ ሂብዋ ያቆም ወድያ ሃበሎም ኣብ ዓዲ ኣብ ዑር ናብ ግራቶም ከይኣትዉ ሓልዩ ዘይፈልጥ ናብ ኣፍቃሪቱ ሕጂ ናብ ናይ ኣፍቃሪቱ ገዛ ሰባት ከይኣትዉ ካይነ ስኩለ ካይነ ኣርባይተ ስራሕ ዘይብሉ ትምህርቲ ዘይብሉ ይውዕል ኣሎ ሰመረ ወድያናይ እዝጊ መዓልቲ ፍቁራት ቀሪቡ ነፍቃሪተይ እንታይ ጊፍቲ እየ ክገዝኣላ ብምባል ኣብ ጭንቀት ኣሎ ዘዘመንካ ኣለዎ ዘዘመንካ ኣለዎ ሲንግል ሓወይ ብዙሕ ኣይተማርርኻ ሓውካ ነሽነሸ እዚ ዝግበር ዘሎ ከዓ ንሲንግል ንምፅንናዕ ንሲንግል ኣጆኻ ንምባል እዩ ብዙሕ ዩ ከዓ ዝዝርጋሕ ዘሎ ንኣብነት ገለ ሕጂ ካብቲ ዝዘርግሖ ሓደ ወዲ ማለት እዩ እንታይ እዩ ዘርጊሑ ንቫለንታይን ዝወፅእ ገንዘብ ናይ ክዳን ጫማ 200 ዩሮ ናይ ህያብ ዕምባባ 20 ዩሮ ናይ ምሳሕ ድራር 50 ዩሮ ናይ ካፌ ፅማቕ 50 ዩሮ ካልእ ዘይተፈልጠ ብምንታይ ጠፊኡ ዘይፍለጥ 100 ዩሮ ብልምር 420 ዩሮ የውፅኡ እዩ ዝብለኩም ዘሎ እዚ ኣብ ብዙሓት ሰባት መፅናዕቲ ዝተካየደ እዩ 420 ዩሮ የውፅኡ ማለት እዩ ስለዚ ሲንግል ብምዃንካ ከዓ ጠላላ ወላ ሓንቲ ወላ ቅርሽስ ኣየውፅኻ እንትኸውን ስለዚ ብዝተኸኣለ መጠን ክትፀናናዕ እዩ ዘለካ ብዝተኸኣለ መጠን ክተማርር ኣይግባእካን እዩ ማለተይ እዚ ዓለም ከምኡ ኣ ሎሚ ሲንግል ትኸውን ፅባሕ ዳብል ትኸውን ዳብል ነርካ ውን ሲንግል ትኸውን ሂወት ከምኡ ኢልካ ኣይንበርኒ እዩ ብዝኾነ ግን መታን ትምህርቲ ክኾነኩም ሓደ ሲንግል እንታይ እንታይ ክገብር ኣለዎ ኣፍቃሪት ንክሕዝ ኣብ ፍቕሪ ነዊሕ ንክገብር እንታይ እንታይ ክገብር ኣለዎ ብተስፊት ጳውሎስ ተፃሓፈ ሒዝናልኩም መፂና ኣለና ሰናይ ምክትታል ፅብቕቲ ምዃና ንገራ ሆት ኦር ሴክሲ ኣይትበላ ሆት ኦር ሴክሲ ንሓንቲ ቁም ነገር ዘይደልያ ክትብላ እንተኸኣልካ ነታ ብጣዕሚ ተፍቅራ ግን ከምኡ ኣይትበላ ስለ ተፍቅራ ጥራይ የእዳዋ ሓዛ ስኢልካ ፍኮስኮስ ንክትብል ወይ ኮሸምሾም ንክትብል ጥራይ ኮንካ ኢዳ ክትሕዛ ዘለካ ስለ ዘፍቀርካ ያ ጥራይ ኢዳ ጭብጥ ክተብላ ኣለካ ናብ ስራሕ ኣብ ትብገሰሉ ኣብ ምትንሰኣ ክትሰምዖ ቮይስ መሰጅ ግደፈላ ስራሕ እንዳ ክትካ ከለካ ሳ ደቂሳ እንተላ ሲ ወይ ንጉሆን ትምህርቲ ትስእ ተለካ ገለ ፅቡቕ መሰጅ የፍቅረክ ወላ ዝብል ክሰደላ ኣለካ ምስኣ ተቃለስ ንሳ ከምትሕምቐካ ግበር እዚኣ ከዓ ሞ ፍልጥቲ ኣ ምስኣ ክትቃለስ ኣለካ ሽዑ ሽንኩርሒት ከምኣተወካ ግልብጥ ኢልካ ወላ ትወድቕ ሽዑ ሳ ክትሕጎስካ ብድሕሪኣ ኮንካ ሕቆፋ ሓቂ ሓሽ ገለገለ ኣወዳት በቃ ብቕድሚኣ ኮንካ ነብሳ እናረእኻ ገለ ጥራይ ምሕቋፍ እዩ ፍሉይ ነገር ዝመስሎም ግን ብድሕሪኣ ኮንካ ከዓ ክትሓቕፎ ኣለካ
نسا أبزي بلو مسناي قدم أفكاريتكا أيتوزا نوشتا قتاليو زكوار دو نجاريو مسكال إقوال زر ربكا أبزود إقالو نابا بممتا حقفكا سعما سعم عما بلا مسكال إقوال بتليفون كتعلل تقنح بأكال تعلل تقنح تقوالك أريتكا حماك سمعا خقليو لبلوميو كيتكا خاخت سعمال لكا دا حركات مسعم كات بلاس مالاتيو يفكرك إيه نمي بالترايز أحاث الله ويكا أدول الله مالت قلي سفات يمتع له متعك إيه ويكامز غير كسنحني تأمير لكم سرحة سنحني نخوم نخوم بلترايز دول سفات الله سلازو خوم دي كونان سي يفكرك إيه نكتب لاتراي كدول عالكا مسي عرقتها أفكاريتك مخانا أفالتا إذا كنت تبغي نقول لهم عرقتها سي أفكاريتك مخانا كنت نقرم عالكا إذا خارو دو أجاريو مس أقول رأسا تتصوت وتقول رأسا فتحيو دارجا مقنن عيني تعلو قال الله سيم شالو مس أقول رأسي كتتصوت على كاب استقال متى هو ما لتي شيء بس يحكم خان قال يجن كم خي حسكا كم خي جبرك قبل أنت نير كمني مو هو وي توم كام حدار دك إسكاي وي كا إذن تنبوز لهم سمعوا لهم تقبلوا لكم ولا ونسا اي فالون انتبلت بستخاله متن ازناقعيا ولا سلكن لو حميم لو قلت تبلت كاغن كتزناقع لك مس نسخه زيت دول يوسف زيد الركبات انت جرا حرق انك اريا ويغلصلا ابزي عتب مبالي ليكا السخه ديت فوتو مال اخو زي بره كاسب تعال لا زي تحب يوسف السخه مسو زخن ركب كتغبر تصنيحه كتقطع لك مالتي سي ما قطامتا كتمت لك في الشق تبلن كلا بمرأي باه كم زبلكا نمرأي تراي أسحقا في الشق تبل كلا تأسنانا كم زفقت كتبو كلا أسنانا أوصو كتبو كلا سي باه كم زبلكا سكتنقرا لكا تقولني أب كلا سيبنا هي أداوكا تتر إيسا كم تدكس قبر كدكس كلا خاسي ويدخونا نقر ودي إخادي غلا سيلكا قبرتا خاتغلينكا عطفي الكام دكا هذي كونا سي أب قلت سمك ولا دكي قلت سمح له كا عب قلت سمح له كا بزي قد سكن أبو أتر إسك تبلع لك بقى أنت حريقة ساعة ما تراي مساء أب بقى في توتو زي أحد حكى قال مساء خت تبقى إسا كنت ساعة ما تراي دلك كم فرا ساعة ما ساعة ما كم زي تزرب تراي خد قبل هذا اللي كم بر يوقع تجمير كا زربات تجمير كا استخدوه نستخدوه تجمير كم بفت سمك تسمع ما عيد غلني كا سلزي تعزل لهم غير كانت سخا مس نعتريا أب جنبارا ساعة ما ولا عندك أبقال خمان سعمون على لوس لذا أبقم بارم سعمسي سأجمع يبلون أقم براسي الكخت سعمال لك أصلي هنا كم فرق قوي يبلك دحر ولا تكورونا فيروس بحالة بشينا إذا حلف وسون دبعلو بخم فري دحلف مثلاً أقم باروني حلفني كله زين فلت حمامون يحلف خون بخم فر بخم فر ساعين كا لذا أبقم بارم سعم كنا زوج تروح نقل لنا نفس وقف قال كاب أفكاري أتدليو سلست عين تيابات على بك عزيزان سلسة هياب زخون تقال تفوتيا كداماي دبي بامبولا بامبولا خندقلي زخون كنتقزع زخون بامبولا دبي مالوتي بتعمي اتفوتو منهاتو ابعار هات مزديبت متان حقي فاتو خدقس كهلا ايكا سلمات سلمات زي ورق ديو كاتيم ديو قلي قلي سوخاء مالوتي سالسا ايكا اكاب مالياتات كادما حانتي منهاتو السخاء ابزيه لخا نعوء متان كتحاقفو نعوء متان كنت سعمون عو متان كنت دونسي زخون ماليانات كا جلس كتب على لك زين سلست هياب بينكم أب تغنولو لك عكمتي أب كدمي يعرفتو خات جبرو تغنا خنا وزي أنت يا جلس سبات علو يعرفتم كريوم كلو سب كريوم كلو أوف أوف بلوا أوف أوف بقى كم زي يك أبها تقول لا جلس بده حركة أجلس خلوا جلهم بقى أرو بينهم قن خلوا مش يمكن ولا بينهم قن خلوا أنا بقاو قل قايا يبر بقاس قهوة تيخ بقى قلب بينهم قن خلوا أكيد معرفتهم كأ سووا قبلوا تبعت مش عارف خمسة قزه بوا مثلا سلزج إزجي قايو أكله حدا عينك تكون لك حدا عينك بهاري كثر من لك يا يرد أني بزيحكم قن خليتهم سينجل زربازي تاي زرب زولن تاي زبل زولن تاي بلو بدين تا قلت بلو تلو بقن كم خي جبرك فالنتين يلا ويتعاطف كم دك أسيا ويفالنتين محلاتيا كنت يحنت من مراتيا عينا دار أخي على الله تزبل في الشخ تخالق جسلا عينا عينا أي كونتاكت بهالز بإنجليش عينا عينا دا رأخس كتعلل لك أبنا عرفت جزها أفولي بتوسيت كأزنا قعيا مغنياتو نهي ودك مقعد خيا
ذا سبزي انا هيوت كان مقعس تخيا افتفل عليه بوتانا وسيتكا افتفل عليه بوتانا ازاوركا انجيكت غبرالكا ابزيلكا عند شوشادي ولا عند دا بيسا مصادا يكون دا محباس توستالكا فيلمي سينما اختار يالكا بز برخالو ناي فرانكفورت ولا جيرمان ولا بوهولاند برخالو شودن برخالو بوش كاتسناغا عليكا كما كي قبركا خاموس يلكا مع تفرات حلفني ويتعاطف كام دكاسا ويكا ازغلو زبلناكم بسخا على ميت انك تغبروا لكم ازغلو غيركا ازغلو فتين كانت دا مفلات ابي كاغن ولا حنتي املاخ نعاخا زبلو حيزولو نعاخا زبل املاخ حيزوالو سلتي غام كتالكم قبل بي ازمسكنكم اتشا سبسكرايب شيركا اسيلكم مايت نعا اوهرموهم يغني عليه.